امان جلدي ماني ڏي. ماني کوڙ ابا، پر ابا اڄ مال جلدي موٽائي آيو آهين. امان ڇا توکي خبر ناهي ته شهر مان آفيسر ٿو اچي. مجيري چيو آهي ته توهان سڀ موجود هججو، جيڪڏهن نه هونداسين نه هو مجيريء سان ئي ڳالهائيندو. ادا هي پاڻي ڪنو اٿئي، ميرو اٿئي ميرو. منهنجي ڀيڻ، پاڻي کي ڪڏهن به ڪنو ۽ ميرو نه چوندي ڪر، نه ته رب پاڪ جون نعمتون اسان جي مٿون گهٽجي وينديون. شڪر ڪر منهنجي ڀيڻ جو اسان کي پاڻي نصيب ٿئي ٿو. اڃا اسان جي کلين ۾ پاڻي موجود آهي. هن کان وڌيڪ ميرو پاڻي اسان جهنگ ۾ دٻن جو پيئندا آهيون منهنجي ڀيڻ. ها ڀا. صدقو وڃان تنهنجي نالي تان. مون کي اهو ته ٻڌاء اهڙيون سٺيون سٺيون ڳالهيون تون ڪٿان سکي آيو آهين؟ بسم الله امان بسم الله. فقير وٽ ويندو آهيان. فقير چوندو آهي ته ڀلي انسان کي ڪيڏيون به تڪليفون ڇو نه هجن پر الله تعاليٰ جو شڪر ڪندا ڪيو. ڀل انسان وٽ هڪ لولو ڇو نه هجي پر الله تعاليٰ جو شڪر ڪرڻ گهرجي امان. بسم الله الرحمٰن الرحيم. مالڪ تنهنجا شڪر آهن جو تو اسان کي پنهنجي نعمت سان نوازيو آهي. بيشڪ رب ان ۾ تنهنجي ڪا حڪمت هوندي. بيشڪ ابا، رب ٻاجهارو آهي. هو هر بندي کي پنهنجي ٻاجهه جي نظر سان ڏسندو آهي.